أعوذ بالله من الشيطان الرجيم فبما نقضهم ميثاقهم وكفرهم بآيات الله وقتلهم الأنبياء بغير حق وقولهم قلوبنا قلف بل طبع الله عليها بكفرهم فلا يؤمنون إلا قليلا. نوعياني كول كراراني پروشگ سوابا فبما نقضهم ميثاقهم نوعياني كول كراراني پروشگ سوابا وكفرهم بآيات الله و آیانی الله نشانیان و آیاتان انکار کنگ سوابا و قتلهم الانبیاء بغیر حق و پیغمبران ناحق کشگ سوابا و آیانی همیشی گوشگ سوابا که می دل پوش گبتند چو نهند حقیقت الله مهجت آیانی دلانی سرا آیانی نمنگ سوابا چو آیان نمنته کفرش کته الله آیانی دلانی سرا مهر جتک مهر نافرمانی مهر نمنگ فلا یؤمنون الا قلیلا نوعا ایمان نیارند بله باز کم و بکفرهم و قولهم علی مریم بهتانا عظیما و پا آیانی نمنگا و پا آیانی زندین بهتان بندگ سوابا حضرت مریم سرا حضرت مریم بیبیش تهمت جد همی تهمتش جد که نعوذ بالله حضرت مریم یوسف نامی نجاری هستد آیان تهمت زد که نعوذ بالله خاکم بردهن حضرت مریم بدکاری کتگو همی یوسف نامی نجارا او نعوذ بالله آیان گوه که حضرت عیسی علیه السلام پت همی یوسف نامی نجار حالان که حضرت عیسی علیه السلام الله بی پتا پوتی قدرتا چوتی روحا پیدا کت ادی کت پیمی کت وقولهم إنا قتلنا المسيح عيسى ابن مريم رسول الله وما قتلوه وما صلبوه ولكن شبه لهم و پا آیانی همشی گوشگا که ما کشتگ و پا آیانی همشی گوشگا که ما کشتگ مسیح حضرت عیسی که مریم چوکند نه آیان کشتگو نه که در کتگ بله همایی شکل و صورت ظاهر کنگ بیت آیانی دیما وحدی که حضرت عیسی علیه السلام یه هبر سر بی که یهودی هم پمنی کشگا لانگ بسته گوڑا حضرت عیسی یا وتی حواریون بزن کمکار پیروان موچ کتند که 12 یا 17 هتند و گوشتی کند که منی جاگاه ها وتی کوشارینه واسطه آماده بید که چه الله نیمگا منی شکل و صورت همایی دیگه بید یا جوانی گوش آماده بی تیار بی گوڑا حضرت عیسی علیه السلام گوڑا حضرت عیسی علیه السلام الله آسمان نیمگا چیز کد حضرت عیسی بو آسمان نیمگا الله گوتی قدرتا حضرت عیسی چیز کد تو آسمان نیمگی بو رنده یهودی آت کن و آیان همی جوان یدام کو درد کش کشتش که حضرت عیسی شکل صورتت یهودی همی فهمید که ما حضرت عیسی کشت یدام کد درد کن و حضرت عیسی حقیقتا الله زندگا آسمان نیمگا چیز کتگت وإن الذين اختلفوا فيه لفي شك منه ما لهم به من علم إلا اتباع الظن وما قتلوه يقينا و هما که وری هبر کنن آیه بابتا علما شکت هایند آیه بابتا آیه بابتا هیچ زانگ نیست بید گمان رندا بید گمان رندا کپگا الا اتباع الظن ظن گمان گوشی شک گوشی بید گمان رندا کپگا وما قتلوه یقینا او
و پکایی آیا نکشتگ. بزن یهودیانی گوشک همشیه لحظی گوشت که ما حضرت عیسی کشته و لحظی گوشت که ما آسمان را وگا ما دیته که آسمان را وگا بیته. همیشه که کشتگی آن نه بلکه دیگریه. بل رفع الله الیه و کان الله عزیزا حکیما. بلکه الله برزا چیز کتگو برتگ و تینیه مگا. بل رفع الله الیه، بلکه حضرت عیسی علیه السلام الله برزا چیز کتگ و برتگ و تینیه مگا و کان الله عزیزا حکیما. و الله گیشن چه هر کسا او خیر کاری. و این من اهل الكتاب الا لیؤمنن به قبل موته. و هرچی که اهل کتابند پهک علما آیی سرا یکین کارند چه آیی مرکا پیش قبل موته، چه آیی مرکا پیش. بزن قیامتا چه پیسر وحدی که حضرت عیسی علیه السلام چه آسمانا دیم په دنیای کهید گوڑا وحد اهل کتاب پهک حضرت عیسی سرا علیه السلام اگا ایمان کارند. و یوم القیامت یکون علیهم شهیدا. و قیامت روچا بزن حضرت عیسی درستانی سرا گواهی دیو که بید. بزن حضرت عیسی وتی زنده چه ودا که وتی قوم دیتگد همه ودا قیامت روچا آیانی بابتا شاهدی دند، گواهی دند. فبظلم من الذين هادوا حرمنا عليهم طيبات أحلت لهم وبصدهم عن سبيل الله كثيرا. یهودیانی ناانصافی سوابا ما حرام کتگ آیانی سرا بازی پاکین چیزی که پا آیان حلال کنگ بیتگند و پا آیانی بازی منح کنگ سوابا چه الله راها. یهودیانی سرا حرام کتگین چیزان بازی چیزی الله چون که آیان نافرمانی کد ناانصافیش کد فبظلم من الذین ظلمش کد ناانصافیش کد فبظلم من الذین هادوا حرمنا. یهودیانی ناانصافی سوابا ما حرام کتگ آیانی سرا بازی پاکین چیزی حرمنا علیهم طیبات احلت لهم. بازی پاکین چیزی که به آیان حلال کنگ بیتگند اما حرام کتگند پا آیانی ناانصافی سوابا و بصدهم عن سبیل الله کثیرا. و پا آیانی بازی منح کنگ سوابا چه الله راها که آیان یدگه چه الله راها منح کتگند دیرش داشتگند. مروچی یک مردمی ها و الله راها نه آیه گناه کمتره بله یکی ها و الله راها نه الله گو پیغمبر راها نه او یدگران ها نیلی الله راها بیاین گوتی مالا گوتی خبران گوتی اکلا گوتی زانتا کوشش کن که یدگران ها ای الله راها منح بکند. نی یهودی ها هنچو کد مروچی یکی هست وطر رو شراب و آی گناه کمتره بله یکی ها دیگران هم سفارش کن به کارا که شما هم بیه شراب شرن برید یا بیه کمار بکنید شرن کمار بکنید یا بیاید مواد مخدرات مصرف کنه. یکی ها ود مصرف بکن هیچی بله یکی ها دیگران دلیشی هستن که من بیل معتادم من اعتیاد مواد مخدر مصرف کنم بیل یدگه همین راه بیان یدگه هم مصرف بکنم. یه کار حرامه یه کارا هیچ بر ما مکنه. و اخذهم الربا وقد نهوا عنه واكلهم اموال الناس بالباطل واعتدنا للكافرين منهم عذابا الیما.
و پا آیانی سودگرگ سوابا رباش که مروچی ما ربا ورین مروچی ما کشن ربا جایزه من گهتون ربا که حرام مای فوت هلار کنه و اخذهم الربا وقد نهوا عنه و اکلهم اموال الناس بالباطل و پا آیان سودگرگ سوابا حالان که آیان چه ایشی منح کنگ بیتگند و پا آیانی ورگ سوابا مردمانی مالان پا ناجائز مردمانی مالان ما پا مکرو پا پندلو پا هیلو پا وتی اکل و زانتا مورین بازیش مدین مردمان رد مدین مریفین آیان مروچی منزانون یه چیزا این چو قیمته ماشینی 500 میلیون قیمته بل من رو یکی رد دیون پا 200 زیرون اشی حرامه در حالی که من وقت زانو یه چیز قیمت چیه که من سود باز برسی یه سود پا من حرامه اشی ناجایزه دین اسلام ناجایز کده و اعتدنا للکافرین منهم عذابا الیما و ما تیار کتک پا آیانی و اعتدنا للکافرین و ما تیار کتک پا کافران پا نمنوکان و ما تیار کتک پا آیانی کافران تورینوکی عذابا الیما لكن الراسخون في العلم منهم والمؤمنون يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك والمقيمين الصلاة والمؤتون الزكاة والمؤمنون بالله واليوم الآخر أولئك سنؤتيهم أجرا عظيما بل هما که علمتها محکمن چه آیان هما که علمتها مهرن محکمن چه آیان مراد هما یهودیان که مسلمان بیتند مراد عبدالله بن سلام رضی الله عنه و هما یهودیان که مسلمان بیتند بل هما که علمتها محکمه چه آیان لكن الراسخون في العلم بل هما که علمتها محکمه چه آیان و مؤمنان والمؤمنون و مؤمنان و منوکان یقین کارن هما چیز سرا که ای محمد صلی الله علیه وسلم تی نیمگا دیم ده یک بیتا یؤمنون بما انزل الیک ایمان کارند یقین کارند هما چیز سرا که تی سرا ای رسول صلی الله علیه وسلم دیم ده یک بیتا نازل کنک بیتا و ما انزل من قبلک و هما که دیم ده یک بیتا چطور پیش والمقیمین الصلاة و هما که نماز قائم دارو کند نماز قائم دارند واننتی په وقت په خشوع په خضوع نه په مردمانی پیش دارگاه نه په گرانجانی نماز وانه بری بوانه بری موانه روچی موانه هفتگی ما روچی بوانه هفتگی موانه ایشی نه ایشی نماز نه و هما که نماز قائم دارو کند والمؤتون الزکات و زکات دیو کند مروچی ما زکات نده یکی مال ها زکات داره نکن چیا فوت دلیل کاری که نه من زکات پر نه من پچی زکات بدهیم در حالی که ما مسلمانه پا دل مسلمان ببین پا دب مسلمان مبین پا دل ایمان بیارین و الله حکمان به من نه نماز الله حکمه زکات الله حکمه نشان الله حکمه اگر شما من نه ما کافر بین والمؤمنون بالله واليوم الاخر و یقین کارن الله سرا و آخرت روچ سرا مروچی ما را آخرت سرا یقین ها بلوت آخرت سرا په آخرت روچا په قیامت روچا و تیاری نکنه توبه نکنه گوره بزا ما آخرت روچ سرا ایمان نیورته او مسلمانا گوره ما گناهکاریم گوره ما کافر بیم والمؤمنون بالله یقین کارند منو کند الله سرا والیوم الاخر و آخرت روچ سرا اگر ایمان ها آخرت روچ سرا گوره به تیاری هم بکنه ای مسلمان ترا آخرت روز سرا یقین ها باورت ها که قیامتی هسته قبری هسته برزخی ها جهنم ها بهشت ها ور پچی نماز نوانه پچی شرک کنه پچی گناه کنه پچی ظلم کنه پچی ناانصافی کنه یه کارا مکن اگر یه کارا بکنه ور تو کافریه ترا آخرت روز سرا ور ایمان نیستی یه پدپی ایمان آرگه پدلی ایمان آرگه نه اولئک سنؤتیهم اجرا عظیما همیشن که ما آیان علما موزده مزنی موزه شده اجرا عظیما الله فرمایش کن اولئک سنؤتیهم اجرا عظیما همیشن که ما آیان علما مزنی موزده عظیمی اجرا عظیما کجا هما که
نماز قائم دارند، زکات دهند. الله ایگو آخرت روز سرا ایمانش هسته و آ چیزی که ما دیم داده پیغمبر علیه السلام سرا بزن قرآن آیه سرا ایمانش ها و همه کتاب که ما پیسه را دیم داده چه پیغمبر را پیش بزن تورات و انجیل و زبور و آیان سرا هم ایمانش ها. آیان ما مزنی موزده الله فرمایش کن. الله جل جلاله ما را و شما را انشاءالله توفیق عمل نصیب بکند. السلام علیکم و رحمت الله و برکاته.